برات، شما چون ئے؟ جوڑ وش برابر ئے؟ اور مرچی ما ادا اتکگاں صدر ءَ اور مر اتوار مارکیٹ ایں اور لگتا ہے مطلب مرگانی ریٹاں شمارا معلوم کناں، پیش داراں چچکیں۔ انو مطلب کپودراں، کوکراں، درستانی ریٹاں مطلب ادا لگتا مرگے مارکیٹ ایں اتوار روچا۔ بچارے ہمے وڑا شمارا گڑا پیش داراں۔ چاروکاں شما انو گندگا ادا مرگے مارکیٹ ایں صدر ءَ۔ مرچی اتوار مارکیٹ ایں، ادا کوکر بہا بیگا ایں اور کپودراں، اے کومینیاں، اے مٹواں، چڑیاں، درست چیز ادا ہست ایں۔ انو بتک کروساں، نکینکاں اور اتوار مارکیٹ ایں مرچی صدر ءَ لگتا۔ اتوار روچے انو ادا گندگا اشانی ریٹ چچکا اور کروسانی ریٹ۔ اس کا 500 ہے اور اس کا ریٹ کتنے کا ہے؟ 2000۔ بچے کے ساتھ۔ اور یہ؟ اچھا، آپ کو بھائی کا ہے۔ اور بھائی جان، اس کا ریٹ کتنا ہے، بتا سکتے ہو؟ ہاں؟ بھائی، اس کا ریٹ کتنے کا ہے، مطلب؟ ریٹ بتاؤ۔ کلو 700 ہے۔ مرغے کا؟ ہاں، مرغی بیچنے کا۔ 700 روپے کلو ہے، دانا 1500 میں، 1200 میں۔ اچھا، یہ کلو کے حساب سے آپ لوگ یہ بیچ دے رہے ہو؟ گزارے نہیں بھی چھوڑ دیتے، 16 نہ دیندے، 15۔ کپودر، کپودر مارکیٹ ایں، شما نو گلے راج گندگا ئے۔ اتوار مارکیٹ کپودر۔ ماما، آپ کے پاس مہنگا والا کپودر کا کتنا ریٹ ہے؟ یہ کتنے کا ہے؟ 6000 والا ہے۔ نام کیا ہے اس کا؟ نام؟ میگپائی۔ اور لکا آپ کے پاس کتنے والا ہے؟ لکا 8000 ہو، سب سے مہنگا یہی ہو گیا۔ آپ بولے 6000 ہے، سب سے مہنگا والا 10,000، 20,000 والا۔ اور شما انو گندگا اے لکایاں، ہر چیز کپودراں، نام الگ الگ نام ہی، بلے ما نزانے کپودرانی۔ گلے راج ما شمارا اتوار مارکیٹ ءَ مطلب مرگانی مارکیٹ ما شمارا پیش داشت ما صدر ءَ۔ اور ہمدا چی ما وتی ویڈیو ءَ اینڈ کنگا آیاں۔ گڑا سنگتاں شما ہر کجا ئے وش و سلامت بات ئے، دیما دگہ ویڈیو ءَ ملیں۔